Jeunes، السلام عليكم، مرحبا بكم في Turbo DZ. اليوم فيديو جديد. كيما على بالكم سييت ندير une idée اللي عطيتوها لي نتوما. Bon، خممت فيها من قبل، mais دوكا كي قلتوا لي في انستغرام وفي يوتيوب: عادل، il faut les abonnés تاعك تجيبهم la chaîne Turbo DZ يبريزونتيو les voitures تاعهم. ودوكا اليوم عندنا un invité، on va dire que le premier invité اللي جا la chaîne، c'est pas le premier parce que جا déjà امين بريزونتانا la Cupra تاعو. On va dire que c'est le deuxième invité اللي جاب لنا une Golf magnifique، راح نشوفوها اليوم معاه. السيد اسمه شاهين. شاهين، تفضل معنا. واش راك؟ Ça va؟ لاباس؟ راك مليح؟ هذا هو السي شاهين اللي جاب لنا الطوموبيل تاعو، الله يبارك، magnifique، حيبريزونتيها لنا اليوم. راك bien؟ الله. صايم شويه؟ او غالبنا. يوسف، وري لهم à peu près من بعيد الطوموبيل، الله يبارك. Magnifique. Gris Nardo. ما نحكوش plus de détails، خليكم تشوفوا في la vidéo. شاهين، واش هاد la merveille هادي؟ عمرك c'est très rare هنا في الجزائر نشوفوا des voitures préparées. ودومونديتو لي نتوما: عادل، لازم تجيب لنا des voitures stage 2، stage 3، stage 1 منا. Donc voilà، جبنا la voiture normalement parfaite لهذا الشيء. احكي لنا شاهين، وقتاش جبت الطوموبيل هادي؟ En 2015. جبتها en 2015؟ 2015. كي شريتها كيفاش كانت؟ Elle était noire. Noire complet. شريتها stock، كلش تاعها d'origine؟ Stock، كان stock. Qu'est-ce que t'as refait à peu près هكذاك؟ بدانا ب les détails، يوسف روح Les معنا. détails. C'était les jantes, diffuseur arrière en carbone derrière. C'est du vrai carbone هذا؟ Vrai carbone. الله يبارك. Les deux sorties شنو مع؟ Super Sprint. Bon, c'est le 4 pas complet هذا. D'accord. C'est le 4 pas complet Super Sprint Racing. Super Sprint Racing. فيها voile complet gris Nardo. Voile complet gris Nardo. T'as fait le bon choix de toute façon. Petit détail en jaune. اه، زادوا فيها، c'est la touche personnelle تاعك شاهين. La jante خو؟ La jante, c'est une réplique تاع الاخر تاع la C63 هذيك Black Series. C'est شحال من pouces هذه؟ 19 pouces. Noir mat entouré بال chrome، شابه بزاف. وزيد la touche تاعك jaune. Jaune في les étriers. Qui fait la différence. الله يبارك. Elle est très très belle. هذه on rappelle بلي c'est une Golf R à la base 2 litres 300 chevaux. Exactement. Et elle était noire. وكانت كحله. Voilà. Donc شاهين اللي راهو معنا اليوم تعب على الطوموبيل هذه و il a fait l'effort باش يموديفي على حساب le goût ديالو، وخرجت الله يبارك كيما راكم تشوفوا. Rien à dire، ما عندنا ما نحكيو. C'est la passion. Ça, c'est la شاهين. passion. يا اخي ça fait plaisir، حنا on te remercie اليوم اللي Merci. جيت، ça fait ça nous fait un grand plaisir. جبنا la merveille هذه باش نشوفوها. غنخليكم تشوفوها، كندير لكم un petit tour. L'avant درت لها le logo Volkswagen noir. Noir, même هذيك la petite baguette اللي كانت en chrome de noir et en bas. هذيك ثاني شغل ça fait déchromage on va dire total. Les contours de fenêtres ما كانوش déchromés؟ اه، ما كانوش chromés à la base. Les rétros aussi؟ Les rétros لا لا، جبتها هكذا. Ah bon، جبتها noir. بدلتهم ولا صبغتهم؟ لا لا، خليتهم هكذا. Très bien. Non، خرج الله يبارك un rendu ما شاء الله، بزاف بزاف شابه. نخلوا المشاهدين يشوفوا شويه. ها bien sûr شاهين، la suspension كيفاش تاني تبدلتها؟ فيها des ressorts courts Volkswagen Racing. Toute façon خرجوا عليها 25 ملم. آه. جوها بزاف شابين، شويه تبان rabaissée، هايله. Même في la sensation de conduite tu sens بلي par rapport اللي كانت d'origine، تحس باللي كانت تحكم روحها خير. Y a une différence quoi، ماشي في باطل. Ah oui. Très bien، très bien. بدينا نحوسوا دوكا ولا كان؟ ديك. نروحوا نطلعوا، هيا يلا. وكان نروحوا مع شاهين نضربوا كاريه، نسمعوا شويه le bruit limite. Préparateur تاع la voiture. D'accord. Oui, Préma- stage de préparateur moteur. اه، moteur boîte. وين جاي le garage تاعو؟ سيد حمدان. D'accord، انا نخلي لكم هنا انستغرام تاعو au cas où واحد يحب يدير la préparation ولا عنده limite. فتحنا الموتور شاهين s'il te plaît نشوفو، parce que الصح كامل في الطوموبيل هادي c'est ال moteur. واش فيها stage هادي شاهين؟ Stage deux boîte moteur. Boîte moteur. Stage deux boîte. الله يبارك. Donc elle développe دوكا 400 chevaux ياك شاهين؟ Exactement. Les 500 newtons. 500 newton-mètres de couple، ما شاء الله. De toute façon حنشوفوها دوكا في الطريق. احكي لنا à peu près. Comme pièces installées. اها. فيها l'admission ram air, Ram air. Inlet outlet Racing Line, D'accord. Descente turbo Milltek, اها. 4 packs Super Sprint Racing. D'accord. Bon, à part ça, y a que ça. Et les bobines à Les bobines à ماشي بانو. الله يبارك. Non, ça se voit que le moteur est propre, très bien préparé. خدمة نقية يعني. آه، خدمة ما شاء الله. باش تشوفوا باللي رانا نشمخوا انا وسي والله شاهين. نشمخوا. هذا الشيء كامل انا c'est vrai لا جرب. على جالكم باش نوريكم، c'est la passion، partage malgré qu'il pleut، mais ça vaut le coup نوريكم الطوموبيل هذه اللي vraiment elle est très très belle. OK، pour ال moteur شاهين، donc لازم تسمعنا. خلي ال capot محلول ولا نغلقه؟ اغلقوا اغلقوا خير. فتح لنا باك شوفوا l'intérieur à peu près. ال moteur واش درت؟ l'intérieur واش درت شاهين؟ Volant Alcantara، les palettes و la boîte درت لها شويه. الله يبارك. Faux carbone هذا. ال volant très bien fini، الله يبارك، بزاف شباب la boîte تاعو. عند أمير هذايا. عند امير، voilà، في بليده. Justement، j'allais en parler de ça travail. Parce que امير الله يبارك، d'ailleurs j'ai contacté sur Instagram. Ah oui، يخدم، يدير خدمة بزاف نقيه، يعاود les volants. نخليكم انستغرام تاعو لهنا pour ceux qui veulent يعاودوا les volants ولا يدخلوا يكونتاكتيوه و voilà، يعطي لكم tous les détails اللي شاهين. عاود نوضنا الطوموبيل تاعك باش نسمعوا à peu près le bruit تاعها، الله يبارك. شاهين، نسقسيك سؤال برك vite fait، الجيران كيفاش راك معاهم؟ والله شويه. كارثة. لا لا، خو الله يبارك، كان فيها bruit vraiment vraiment magnifique. Donc les gens، دوك نروحو اكو شتو à peu près من برا، حكينا شوية على الموتور، حكينا على le son تاع الطوموبيل هادي parce que يحس بزاف شباب. دوكا نروحو نضربو tournée مع خونا شاهين، نخرجوا l'autoroute، نسمعوكم le bruit من الداخل، من برا، ونسمعوا à peu près كلش. Donc le temps اللي تنقص parce que انا تشمخنا بزاف. Voilà les gens، à tout de suite. حيديرنا مشاكل صاحبكم هذا. إيه، شنو هذا؟ ها؟ على بالي. هذه هي العراق يا يوسف، فلوجة دارنا ديقة. شوف الرواد، شوف شفت واش درت شاهين؟ معليش خليها. اسمع، انتم كيف صاحبكم هذا؟ وليد حومتكم، وليد حومتكم. اسمعوا، التعراش في الحومه officiel. باينه. شاهين، والله لو انت ديالك راك تقعد بينا اخو. شنو هذا؟ Mais vraiment الله يبارك خو. شفتها فيلميتها وقلت لهم دوك يديروا لنا procès trace هذه. والله جانا خاص la fini. الله يبارك. هيا دوكا مع خونا شاهين في la Golf هذه R 400 chevaux. انا عباك عندي une phobie، انا في ال côté passager نخاف. اه normal. شغل من الاخر راك شايف، mais دوكا مع خونا شاهين parce que il connaît très bien الطوموبيل تاعو. لا لا لا، تغامرش بينا. غير بالعقل. غير بالعقل. اوه صاحبي زدنا فوري خو. شديت رايك. لا لا، تحس différence مع وحده stock خو. اه oui، bien sûr، bien sûr، surtout كي تكون une reproc sur mesure وخدمه شابه. Justement, c'est de la bonne prépa. باينة بلي c'est de la bonne prépa. No Limit حبيبي. Il fait du bravo, No Limits, vraiment bravo. كاين plusieurs programmateurs في الجزائر ثاني qui font du très bon. Bien sûr، bien sûr. EF Engine. Justement واش كان يقول لي مقبله الشاهين، parce que انا مع الاول ça fait des années، 2 ou 3 années، ما كنتش يعني vraiment prépa وكذا، ما كنتش نحبهم بزاف هاد العفايس، mais دوكا il m'a expliqué باللي العقلية تبدلت. اه oui. دخلوا العقليه، دخلوا des préparateurs. الناس ولاو formés بزاف. كاين ويدو حل تشوف. اه، ويدو دار un événement شباب ثاني. ما شاء ويدو الله. تون كيف كيف، خليكم انستغرام تاعو، il a fait un excellent événement d'ouverture. مبروك عليه داير، ربي ان شاء الله ينجحوا. امين. Voilà، donc حنا on est هكذا des passionnés، on compte ان شاء الله on améliore le côté هذا في الجزائر. ان شاء الله. تاع le tuning، تاع la prépa وكذا. و donc مع شاهين ولا غير دخلنا الدودة هذه تاع la، parce que انا ما كنتش نحبها بزاف. الدودة دي لازم. كيما كنت نحكي له، انا كانت عندي une S3 berline كحلة وكانت فيها stage او شنو هبلتني، تخلط لي الماء بالزيت. Parce que la reprog elle était pas sur mesure. Voilà، la reprog elle était mal faite، بصح هذه تجبد بزاف، الله يبارك. غادي ندير ال maximum تاعي باش ننقل لكم الاحساس هذا، mais في وجهك. اسمع الحاج، الله يبارك. قبال خير. قبال خير. و bien sûr الشبيبة tout en respectant la limitation de vitesse، très important. لازم نحترموا la limitation باش من هنا on est en train de faire des essais. Voilà، des essais في des distances صغار باش نسمعوكم، باش نخليكم تحسوا la sensation هذه. باش تشوفوا واش كاين. C'est pas une excuse باش نديرو des gaz. عجبتك؟ Ça va، عجبتك صاحبي؟ قعدت بينا خو. والله je suis très content، merci beaucoup اللي جيت خو درت la présentation هذه، والله صافي. انا نهار يا خو كان عندي بزاف نديرهم السمانه اللي فاتت، نهضروا وخطراش تبان لي حاجه. معليش صار. و dernière fois البارح نط مع الصباح، طلعت معايا للدار، شايف؟ والله راح عطيتك عجالك يا خو، لا طلعت للدار باش نوض، قلت من نوض retard، نوض نلقاها قدامي، مش نلقاها في الجولف ولا. نوض شريكي ما لقيتهاش، عيطت لخويا قال لي دابا نكمل الخدمه، هذا خلاص طفرت، شايف؟ Donc les jeunes اللي حاب ي présenter la voiture تاعو me contacte sur Instagram، on fait un programme ان شاء الله هو ندوزو la voiture تاعو. هذا c'est l'idée تاعكم، نتوما حبيتو هكا، نتوما قلتوا لي هكا، donc y a pas de problème. Les présentations تاعو يقعدوا، bien sûr نقعد دائما نجيب لكم طوموبيلات، mais les voitures تاع les abonnés كيما خونا شاهين جبنا une voiture vraiment magnifique اليوم، y a pas de problème، يكتب لي في انستغرام، نديرو un programme ونجوزو الطوموبيل تاعو avec un grand plaisir. Mais des passionnés، la passion c'est comme ça، ça se partage. لازم واش غلبني خلاص. راني حاسس بك انك حاج ما دير لي هنا. هنا. شوف انك توجد بالعقل. عرفتها. عرفتها، تمسكم روحو نقص بيا. Non mais vraiment فيها poussée، الله يبارك، ما شاء الله. دوكا l'équipe حنسمعو نديرو launch control كيف كيف باش نعطوكم الضرب. لصقني خا، اقسم بالله غير لصقتها صح والله بلاك. Non mais vraiment ça fait plaisir. انا بدا يغلبني خلاص. خلاص قريب شحال ساعة. يا l'équipe خونا، واش راكم تخمو في الجولف هادي؟ Parce que عباك ما كي accélérer la sensation grave. والله. كاين يا خو؟ وشنو هذا؟ عباك النفس يحبس لك. الله يبارك خو، شغل نحس بزاف les 400. Voilà، كي تكون une bonne préparation، bien sûr، bien sûr، top، vraiment magnifique. Donc شاين حاطين نضربو دارا. Oui. ما تهضرش بينا. خسارة عليك. يا بابا خوك لا من مولف باين. انا اللي فورميتو. والله تما انت هو الشاشة كبيرة. دير الغروف اذا طلعت انا سيبيريا. الله شحال الله يبارك. Marche très bien. ونزيدو كنا نزيدوها بالحاجة. Bien sûr. Pièce pièce. هو زعما يدير du rythme، انا ندير توربو. الاخر يدير الاخر les plaques. Le turbo بدلتوه؟ بدلتو. Ah bon. بدلنا توربو غير صافي. بصح كيف كيف بدلت la référence برك. D'accord، c'est le même turbo. C'est même turbo، بصح la référence هادي خير في la référence. Un peu plus frais, quoi. Exactement. ما فيها بزاف les retours يا. بلاصة اللي normalement تعجبكم بزاف، là وين نسمعوا بزاف ال son تاع الطوموبيل هذا، c'est un tunnel. Donc هذاك اللي جينا عليه tunnel صغير، donc رايحين tunnel كبير باش نسمعوا le son prolongé bien bien bien. هذا pour avoir une idée باش نستمتعوا ونمتعوكم معانا. شفت فرغت كلش انت. بصح عليك يدير sixième تاع. C'est bon، سوكا. Après في ال S قلت لك كي ديرها في ال S تسمع les faux beaucoup plus que في ال D. Après كي دير D ينقص ما تسمعش. D'accord، top. بصح في ال D في ال séquentiel كاينه شوية بوبسات. Soft. Soft soft. شايف تسمع plus تحت que الفوق. بصح كي ديرها في ال S تسمع beaucoup plus، تسمع bien. Donc ça c'est تشوف كي تكون الخدمة تاع هذا soft هذا في ال D. تشوف حاجة خفيفة، بصح كي دير في ال S تسمع ال pop pop طرطيك، تسمع très très bien. هذه كي تكون une bonne préparation، كي واحد يموديفي la cartographie bien comme il faut، تخرج لك un résultat pareil. شغل انت تكوموندي في الطوموبيل كيما تحب. بس كاين des préparateurs ويدير لك الحس هذا تسمعوك شغل دايما à un moment donné راسك يبدا يوجع. هذه لا لا، تخير في ال D bien، في ال S دير الحس beaucoup plus que voilà، ce qui est bien. Parce que شاهين خير، je pense que c'est le choix le plus correct كيما يقولوا. Meilleur choix. Bien sûr. Bon، كاينه ثاني d'autres كيما multi-map، هذا شغل تبدل la cartographie بال خير، تبدل les maps تاعك شغل brigade de vitesse ولا تخير ديما عندك jusqu'à 3 maps ولا 4 maps. Stage 1 زعما تحب ديرها تنوضها stage 1 ولا تنوضها stage 2 ولا تنوضها stock، تمشي بها كروسا stock. Même des V8 تخير les cylindres كاع، كاين des V8 moteur V8 تحب تخير 4 سيلاندر يمشيو، 4 ما يمشوش. Exactement. تكون la bonne préparation. شفت طبيعي خدمة. الحمد لله، justement هذاك واش كنا نحكيو، كنا في ال domaine، parce que انا من قبل ولا صارحت اختو شاهين، انايا les prépas je suis pas vraiment fan parce que من قبل j'ai eu des mauvaises expériences، mais دوكا la préparation تبدلت في البلاد والحمد لله، يعني جاو ils sont très bien formés و mieux formés على واش كانوا من قبل، donc يميتريزيو الحالة. Donc واحد يحب يدير stage، il faut choisir le bon garage surtout، وتكل على ربي. Normalement قلال في الجزائر les bons garages. قلال justement. Donc حنا vous essayer نعطوكم les meilleures adresses pour ça. No Limit، c'est ce que les prépas تاعنا نتايا. كاينه les prépas تاعنا. كاين ويدو ثاني اللي دار ثاني ما شاء الله، ايفتان EF Engine DZ. EF Engine ثاني تاع. تسمع تسمع تسمع. هاوليك هذا هو السوسه الكبيرة، هذا هو مول الديكات. والله قريب نحو ال tunnel. داخل ال tunnel. داخل ال tunnel. هذا خو العراق la guerre directe. هذا الحق هذا. دوكا ralenti، نقص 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 نقص. دوكا عليك اللي كيكون لحقنا. تواقي محافظين شوية. شنو هذا اخو؟ شنو هذا اخو؟ خاعد بينا اخو في tunnel، c'est de la folie شريكي. tunnel كاع تبدل الحس كاع. بصح شريكي اللي يكونوا داخل tunnel يتخلعوا من الاخر. c'est هذا اللي كنت فارم l'arrière. قاعد بينا اخو. يا من الداخل ماشي كيما من برا كي تسمعها. ركبوا l'arrière يا اخو الحس حاجة اخرى. قول والله. راكم بلا l'accent تاعي. راسي هذه اللي تعجبني. الحس هذا. هاي صح. كمل كمل. اصبر اصبر يا اصبر. لا لا اصبر خوك يا هذه. bon بالك كاين ناس ما يعرفونيش، mais انا في ال côté passager هكذا كل mouillé direct. والله نخاف كي يكون côté passager. Bon plus ou moins شاهين il maîtrise le sujet ويعرف طوموبيلتو، donc plus ou moins j'ai confiance، mais généralement خاف. ماشي ما يخافش côté passager. ماشي ما يخافش côté passager. Exact، تخاف تخاف. هكذا، بصح من داك تبان له. ولا لا لا، من داك تبان له. من داك يسوق بالعقل هكذا. Je rappelle l'équipe toujours en respectant la limitation. ما نلعبوش بالامر هذا. 100 200 لا خاطر شنو 200 انا. لا لا لا. هاي aussi en 8 secondes. شنو؟ 7 secondes 8. شنو 8 secondes؟ 100 200 8 secondes. والله 10 secondes 10 secondes 10 secondes. Mais 100 200 10 secondes. C'est toi normal bien sûr. لا لا نكونوا normal. سكوت. C'est normal. 10 normal l'essence تاعهم. À droite صاحبي باش تغلط. خلاص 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 خلاص. تخمر بينا يا اخو. En plus elle freine bien hein. Ah non non, elle freine très bien gars, هايلة. الله الله. قدم شاهر يا اخو. اقسم بالله العظيم. باك راهي الخمسة طلع لي سحور يا سحور طلع. Bon il faut prendre هذه. Il faut prendre هذه منها. هذه باش نعاودو نروحو بعد. بابا brioche avec une tisane. Parce que je prends pas. انا كفطرش ليك. انا حليب وقهوة je prends pas. Tisane. انا لا بفطر في السخانه نفطر. Ah bon تعاود شربها بولا مكتوب. اسف. اذا ما تشبعش normal. Non لازمني نفس حلوة parce que فطور bon انا مور فطور ما ناكلش الحلو بزاف نتقام. Mais في السحور شميله صالي شوية. هادي تقريبا رحت شاهي لدورات. شاهي وين تعطي له طريق قبال انا شفا شاهي لدورات فارغة شوية ما يقدرش يصبر شاهي بالجبل. تعرف شنو يلحق 80 يحبس. من داك 120 maximum. كي تكون limite 120. داير له limite 120 120. طاير bien. ال péage بصح ماشي. Donc voilà les gens لحقنا la fin تاع هاد la vidéo. بلا ما تنسى دير j'aime commenter و partager مع صحابك و surtout abonner la chaîne. واللي حاب يتبع شاهين ويتبع الطوموبيل تاعو في انستغرام parce que chaque fois يدير des modifications تبوبلي فيها. Exactement كاين deux comptes. Voilà كاين le compte تاعو personnel نخلي لكم هنايا وقدامه نخلي لكم le compte تاع la Golf تاعو، يعني مجميع حابسه يديرها ولا يدير des stories يدير des contenus بزاف شباب على la Golf هذه تحبوا تتبعوها abonnez-vous. والانستغرام تاعي راهو لهنايا. Donc حنا نقول لكم صحة فطوركم، تصوموا بالصحة والهنا ان شاء الله، و à la prochaine vidéo ان شاء الله. سلام. تشاو.